بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچ راج سلامت بات ئے، تپاک ءُ یکمشت بات ئے۔ چیزے دزبندی ءُ عرض انت ءُ چیزے جست انت چہ بلوچی زبان ءِ استاداں، زانتکاراں ءُ ہاس چہ زبان زانتاں۔ عرض ایش انت کہ بلوچ راج نگیگیں جاورانی دیمپان انت ءُ سوشل میڈیا ءِ نبشتہ کاراں گوں دزبندی انت کہ چہ یکا دومی ءَ دلچل ءُ زہرکار بوگ ءِ بدل ءَ تپاکی ءُ یکراہی ءِ جہد ءَ بکن انت۔ گالوار، بولی، ڈائلیکٹ، نبشتہ رہبند، راست نبیسی یا زبان ءِ یا زبان زانتی ہرچی کہ جیڑہ ءُ جنجال ہست انت، منی جند ءِ گمان ہمیش انت کہ اے جیڑہ سوشل میڈیا ءِ وسیلہ ءَ ہلاس کنگ نہ بنت۔ دومی عرض ایش انت کہ چہ راجانی سدگ ءُ بہر ءُ بانگ ءَ پیسر آیانی زبان بہر ءُ بانگ بنت۔ یک برے لہجہ ءِ پرک بیت، لہجہ پدا گالوارے دروشم ءَ زوریت۔ اے گالوارانی میان ءَ کہ دوری کیت، دوری گیش بوان بیت۔ پدا ہمے گالوار انت کہ دیمترا زبانے دروشم ءَ زوریت۔ وہدے کہ زبان بدل بیت، گڑا راج بہر ءُ بانگ بنت۔ دعا انت کہ بلوچ سرا اے نوبت میایات۔ منی چہ بلوچ راج ءُ سوشل میڈیا ءِ نبشتہ کار ءُ زانتکاراں دستبندی انت کہ بلوچ ءِ رنگراہ ءَ مہ پرین انت۔ مئے گالوارانی میان ءَ ہما دوری کہ ہست انت، ہما دوری ءَ دور کنگ ءِ جہدے بکن انت۔ یک جستے چہ زبان زانتاں ءُ ہاس ہماہاں کہ آہاں زبان ءِ سرا کار کتگ، ہاس چہ ڈاکٹر گپور شاد ءُ چہ ضیاء بلوچ ءُ آدگہ زبان زانتاں۔ جست اش انت کہ پہ منتگیں نبشتہ رہبند ءَ یا پہ اسٹینڈرڈ نبشتہ رہبند ءَ المی انت کہ تہنا یک گالوارے زورگ بہ بیت یا کہ یک نبشتہ رہبندے کہ یک زبانے توکا دو سے گالوار بنت، آ دوئیں یا سئیں گالوار یکجائی ءَ ہوری ءَ نبشتہ رہبند بوت کت کن انت۔ اگاں چشیں راہ ءُ درے ہست، منا امیت انت کہ ڈاکٹر گپور شاد یا ضیاء بلوچ یا دگہ زبان زانت مارا اشی شریں جوابے دینت۔ سیمی عرض ایش انت کہ زبان ءِ ہرچی کہ جیڑہ ءُ جنجال ہست انت، اے پردی جیڑہ نہ انت، گوں پرداں حل ہوں نہ بنت۔ پہ زبان ءِ ہاترا درستاں چہ پیسر مئے زبان زانتاں دیما آیگ لوٹیت، مئے گل ءُ اکیڈمیاں اے جیڑہ زورگ لوٹ انت۔ مئے ہمے یونیورسٹی کہ ہستاں، ہمے یونیورسٹیاں اشانی سرا کار کنگ لوٹیت۔ بلوچستان یونیورسٹی ءِ بلوچی ڈیپارٹمنٹ انت، تربت یونیورسٹی ءِ آئی بی ایل سی انت، آنی استاداں، آنی ریسرچراں یا کہ اسکالراں، آہاں زبان ءِ ہمے کہ جیڑہ ءُ جنجال ہستاں، ہمشانی سرا کار کنگ لوٹیت، ہمشانی سرا کار کنگ ءِ ضرورت انت۔ ءُ آدگہ کہ مئے ہرچی کہ لبزانکی گل ءُ اکیڈمی ہست انت، آہاں پہ زبان ءِ ہاترا یکجاہ بوگی انت ءُ زبان ءِ جیڑہ ءُ جنجال گیشینگی انت۔ آدگہ ایش کہ اے سنجیدہیں جیڑہ ءَ مارا گوں سنجیدگی ءَ ایش سرا گپ ءُ تران کنگی انت، نہ کہ یک ءُ دومی ءِ سرا ضد ءُ کنت ءَ گوں کنگی انت۔ امیت انت گپانی توکا ہرچ ردی بوت بکش ایت ءُ اے زبان ءِ ہرچی کہ جیڑہ ءُ جنجال، نبشتہ رہبند یا کہ ہرچی کہ جہلی برزی ہست انت، اے بابت ءَ مئے زبان زانت جیڑ انت ءُ مارا شریں پسوے دینت۔ سلامت بات ئے، وشحال بات ئے۔